Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڇا ڪيان ڪيئن ڪيان ڪجهه سمجهه ۾ نٿو اچي. ڪيئن مان ڏتل کي آزاد ڪرايان. اهو ڌنو ڌوٻي ته گهوٻي هنيو ويٺو آ مار پويس. الا منهنجو ڏتل الائي ڪيئن هوندو. ڇا ڪيان. ڇو نه مستاني مولائڻ ٿي ۽ صوبيدار کي بوتل ۾ لاهيان. پوء ته اهڙا ٻول ٻڌايانس، اهڙا ٻول ٻڌايانس جو وتي سڄو ڏينهن راڳ ڳائيندو. الو ميان. خبردار! خبردار! ڪير به چڙهڻ جي ڪوشش نه ڪري، جيڪي جٿي آهيو اتي ئي بيهي رهو. اسان کي ڪجهه لوفرن جي تلاش آ. صوبيدار، توکي شرم نٿو اچي؟ ڇو نٿو اچي؟ شرم سان ته مون کي محبت آ، باقي جيڪي لوفر آهن اهي منهنجا دشمن آهن. ڪتي جا ڦر، گڏهه جا ڦر، اهي ته مون ٻڌا آهن، پر اهي لوفر جا ڦر ڪهڙا آهن جنهن جي تون پويان آهين؟ اهي ڪنهن جا ڦر ناهن، اهي چور آهن، گنڊا آهن، بدمعاش آهن. پر اهي لوفر آهن ڪٿي؟ اها ته مون کي به خبر ناهي. سپاهيو! گهر جي تلاشي وٺو، ٿي سگهي زيور به ملن ۽ اهي لوفر به ملي وڃن. وارو ڪيو! Yes sir! صاحب هي زيور. موبائل ڪڍ. جي سر. جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر. شاباس ميچ ڪر فوٽو ڏيکار. صاحب اهي ئي آهن. ها. اهڙي ڪر جوڙي جان زيور هيل هيل. اهڙن زيورن سان ڪو گهر ۾ مهمان آيو اٿو ها؟ اهي زيور ته مون سوناري وٽان چورايا. اوهو منهنجو مطلب آ ته منهنجا پنهنجا آهن زر خريدن. ته پوء لالي جا زيور ڪٿي آهن؟ ها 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 بيهو مان کڻي ٿي اچان. السلام عليڪم. وعليڪم سلام ڀلي ڪري آيا جي ڪري آيا هر هر آيا. ڇا اوهان ڪلو آهيو هن ڳوٺ جا وڏا مشڪرا؟ ها ها مان ڪلو مشڪرو آهيان بيگي ماسات جي پڦيء جو پٽ. ميڊم مان توهان کي چيو نه ڪلو تمام مشڪرو ماڻهو آهي. هل ڙي اڙي ڇورا ڏاڍي ڌپ اٿئي گهڻا مهينا ٿيئي ڪونه ويندو آهين؟ روز ويندو آهيان 3 ڪلوميٽر پنڌ ڪري آيو آهيان ان ڪري پگهر جي ڌپ ٿي وئي آ. حڪم ڪيو توهان کي مان ڪهڙي نلڪي تي ڪهڙي بورنگ تي وينچاريان؟ سائين اسان پوليي وارا آهيون ۽ ننڍي مشڪرن کي پوليي جا ڦڙا پيارڻ آيا آهيون. اڇا اهي پوليي وارا آهو. ڳوٺ ۾ جيڪي شيء کپي اها ڏيو ڪونه ٿا ۽ جيڪي شيء نٿي کپي اها زوري ڏيو ٿا. نه بابا اسان پنهنجي ٻارن کي اهي ڦڙا ٻڙا ڪونه پيارينداسين. پر ڇو؟ منهنجي گهر ۾ اسان وٽ ننڍا ٻار آهن ئي ڪونه. هلي پئو. الائي ڪٿان جون بلايون اچي هتي ڦاٿيون آهن. پري ٿيو رستو جو. صاحب چوي ٿي ته سونارن وٽان چورايو آ. اهو ته پڪو ڪيس ٺهي ٿو. ڪونه ٿو ٺهي. ڪا ان سوناري ايف I R ڪا اين سي داخل ڪرائي آ؟ نه ڪو. ڪٿان ٿو ڪيس ٺهي. پنهنجو ڪم ڪيو جنهن جي لاء آيا هو. سپاهي هڪ ڪاڳان. هاڻي نڪرو نڪرو چوان ٿي منهنجي گهر مان. مڙس ڏس جيڪي پوليس ۾ ڀرتي ٿيا آهن. هڪڙا منڊا، ٻيا ڪٻا، ٽيان وري چٻا. ڪٿي آ ڪتي جو ڦر؟ او منهنجو مطلب آ لوفر. تون ڪتي جو ڦر، منهنجو مطلب آهي ته لوفر. ڪير آهي اهو لوفر؟ هڪڙو تنهنجو مڙس، ٻيو منهنجو مڙس. او منهنجو مطلب آ ته جيڪو مون مڙس ماڻهو گرفتار ڪيو آ اهو. شڪر ڪر سگهڙ، اسان وٽ هن مهل زناني پوليس موجود ناهي، نه ته تون به هينئر لاڪ ۾ هجين ها. اچو سپاهيو، هلو. هل مڙس، ڀرتي ڪيا اٿن، هڪڙا منڊا، ٻيا ڪٻا، ٽيان چٻا. اڙي لالو، هي وري ڪهڙيون سکڻيون اسان جي ڳوٺ ۾ آيون آهن؟ اڙي بيوقوف، توهان کي ڪهڙي خبر ته هي ڪير آهن؟ ها ها خبر آ، اهي پولڪي وارا آهن نه، ملائي تاڙو. ڇڏيس تاڙي. هي اوهان جي ٻچن جا محافظ آهن. هي عزت لائق ۽ معتبر ماڻهو آهن. اڙي هيڏي توهان کي خبر ناهي ته شريفان جي ڌيء ٻنهي ڄنگهن کان معذور هئي. ان کي ان جي مڙس انهي جي ڪري طلاق ڏني هئي ته هن کي ڪاٿي اٿارڻ ويهڻ ۾ وڏي تڪليف ٿيندي. ها ڇا جي ڪري معذور ٿي؟ هن کي پوليو ٿي ويو هو ۽ آخرڪار ان معذور عورت خودڪشي ڪري ڇڏي. ڇا اوهان چاهيو ٿا ته توهان جو اولاد معذور ٿي وڃي؟ توهان چاهيو ٿا توهان جون نياڻيون ائين ڄمن معذور؟ توهان جو اولاد ڪنهن ٻئي جو محتاج هجي؟ اڙي اکيون پٽيو! هوش ڪيو! تو اسان جون اکيون کولي ڇڏيون. ادا پوليو وارا اسان کي معاف ڪجو. هاڻي هلو، اچو گڏ مون سان، سڀني کي پوليو جا ڦڙا پياريون جيڪي اسان جا ٻارڙا ننڍڙا. هلو بابا هلو، هلو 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 بابا هلو هلو. ڪرڪي گڏڻ جون ڳالهيون يار ڇنڻ ۾ ڇاهي او دلبر جاني او منهنجا مٺل منهنجي اک ۾ آ سهڻا اک ۾. اڙي جان ڇڏ ڪراڙي گهوٻاٽي کدڙي ماڻهو آهين يا ڀولي. مٺل جاني ڪاڏي ويندين هڪ نه هڪ ڏينهن اچي منهنجي دل جو در کڙڪائيندين ٺڪ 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 دل ۾ دل ملندي مان ٺري پوندس. اڙي گهوٻاٽا گهنچڪر منهنجو گهر چلڪڻي جي دل ۾ آ. اڙي ڇو تنهنجي دل جي گهر ۾ رهندس؟ اڙي اهو گهر ڪچو آ ڪچو، ڇت سميت هڪڙي ڏينهن منهنجي مٿان ڌو ڪري سگهي ٿو. مان هلي پوان پيالو ڪري وڃان. چلڪڻي هائڻ تنهنجي ناهي رهي، چلڪڻي موالي جو چاهه ٿي مئا. کارائيندوسانو تنهن پيء پٽن کي ڪوئا. اڙي هيڏي پنهنجي موالي کي چئي ڇڏ ته چلڪڻي جو خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏي. اهڙو رکندوسانس چنبو ڄڻ ڪونڊو ڪنڊ کان ڀڳو پيو آ. اهڙا تعويذ هنيا اٿمانس چلڪڻيء کي جو هاڻي موالي لاء مٿو ڦرندس. هلڙي پٽ ته تنهنجو ٺڪ آ. اڙي نه تعويذ ساڙي سگهين نه پوري سگهين. هروڀرو لي ٿو ڪرين، هروڀرو پبلڪ يو يو گهوڙي گهوڙي ڪندئي ڙي. اي منهنجا دلبر جاني، تنهنجو مٽ نه ثاني، هاڻي چلڪڻيء جي جان ڇڏ ۽ مون تي ڪر ڪا مهرباني ۽ ڇلڙو ڏي نشاني. اڙي پيء جي ڏوهين گهوٻاٽا، پيء جي ڏوهين، نه ته مڇن کان وٺي اهڙو چيڪلو کاوين، اهڙو چيڪلو کاوين جيئن ٻار کائيندا آهن، چي چون، چي چون، چي چون. هٽ پري. گدڙيون اسان جي گهر. بابا ڪيڏي مهل ڳنڍ پئين مئا، ڳنڍ پئين مون سان، اچي منهنجي دل جو در کڙڪائيندين. اڙي يار لالڻ مون کي ڇا ٿو ٿئي يار. اڙي تون سڌو ٿي بيهه، مان شهر جي تمام ڀلي ڊاڪٽر سان ڳالهايو آهي، هو مون کي چوي ٿو ته موالي کان رڳو اهو پڇا ڪر ته ڪهڙي ڪهڙي قسم جا خيال پيا ٿا اچنس. خيال ڏاڍا ڪنا ٿا اچن. اگرا خيال ٿا اچن، پيٽ ۾ گڙ گڙ به ٿئي ٿي. اها ته وڏي بيماري آهي، ان جو علاج ضروري آهي، ان ۾ ماڻهو ضعيف ٿي ويندو آهي. ڀلا مون کي ٻڌاء ته ٻي ڪا تڪليف اٿئي ته وڃي ڊاڪٽر کي ٻڌائي اچان نه. ٻي تڪليف اها آهي. ڪهڙي آ؟ اها جيڪا توکي به هتي وٺي آئي آ. لالو اها منهنجي لاء وڏي تڪليف اٿئي. دل چوندي آ ته لالوء کي طلاق ڏئي ٻيو ڪو يار ڪيان، جنهن سڄي زندگي مون کي ڏٽا ڏنا آهن. اڙي هيڏي چوين ڇا ٿو يا؟ اهو جيڪو يارن کي ڏبا آهن. ڌوڪا، فريب. اڙي ايڏي موالي منهنجي گلا نه ڪر چريا. گلا ڪندس تنهنجي ڇا ڪندين مون کي؟ ٺيڪ آ ڀلي ڪر. نه ٿو ڪيان گلا تنهنجي. مان تنهنجو مرض سمجهي ويو آهيان توکي سوئي هڻائڻي پوندي. سوئي هڻائيندوسانء ٿورو سور به ٿيندوئي ٻور به جهليندين جنهن کان پوء تنهنجو مرض ٺيڪ ٿي ويندو. نه نه مان سوئي ڪونه هڻائيندوسين. تنهنجو پيء به هڻائيندو. پوء ان کي هڻاء مون کي ڇا لاء ٿو هڻائين؟ مرض توکي آ مان ڊاڪٽر کي وٺي ٿو نه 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 ابا. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اما منهنجو هانء ڦاڙيو هئي روئي ڀلا پنهنجو ڇو ٿي ميڪ اپ خراب ڪرين. ڪهڙو مون ڪيو آ ڊرامي وارن ڪرايو آ ڀلي خراب ٿئي. ڀلا روئين ڇو ٿي ڪهڙو درد مليو اٿئي. درد دل ۾ لالي نه اٿئي تڏهن ته دل ڏکائي ٿي. توکي به مڙس ڇڏي ته ڪا خبر پوئي. اما راڳ ڳائي راڳ جي بيعزتي نه ڪر. تنهنجو راڳ ڪنهن سريلي ٻڌو نه ته اهو خودڪشي ڪري ڇڏيندو. بي سري مڱڻهار جي اڳ ڄائي. ڇوڪري مون کي سيٺياڻي چئو، سگهڙ چئو، چلڪڻي چئو پر مون کي بي سري نه چئو. پر اهو ته ٻڌاء هيڏو گند ڇو ڪيو اٿئي؟ منهنجو مطلب آهي ته روئين ڇو ٿي؟ پڻهين تنهنجو منهنجو سڳو مڙس محترم جناب ڪلو. ها امان ائين نه چئو، بابي کي الله حياتي ڏي. اي ڇوري موهه ڪونهي زنده سلامت ويٺو آ. پوء ٻڌائين ڇو نه ٿي؟ روئي روئي پنهنجون ناسون ڳاڙهيون ڪري ڇڏيون اٿئي. پري کان ڄڻ ائين ٿو لڳي اسپتال جي گاڏي پئي اچي. پڻهين جيل مان آزاد ٿي ويو. پوء اها ته خوشي جي ڳالهه آ. خوشي به اٿم پر ڏک به وڏو آ. امان، جي ٻڌائڻو اٿئي ته ٻڌاء، نه ته وڌيڪ مون کي مٿي ۾ سور نه وجهه. ترس ڇوري ته ٻڌائين. پڻهين آزاد ته ٿي ويو آ پر مون کي ڇڏي وري ولوء سان مائٽي ڪئي اٿئي. ڇا؟ ولوء سان ڪيئن شادي ڪندو؟ منهنجو مطلب آ ولوء سان ويو آهي. ڪهڙي خبر سڀاڻي وري سرڪار سان شادي ڪري پوء. امان، بس هيترڙي ڳالهه جي لاء هيڏي کڻي ڊيگهه ڪئي اٿئي. ڇا ڪيان، ماڻهو به ته کلائڻا آهن نه. امان، هاڻي وڃ. ست دفعا وڃي سرف سان منهن ڌوئي آ ته مان تنهنجي لاء ماني کڻي اچان. وڏو ڪن ڪيو اٿئي امان. ڪونه ڏٺو آ مون، ڇو ٿو آ؟ ماسي سيٺياڻي، مان ڀلا مري ويو آهيان ڇا؟ جيئرو آهيان ڇا بوالي؟ مان به سمجهان پيو ته مان شايد مري ويو آهيان. لالوء چيو ته وڃ وڃي هن جو سماء لهو، ائين نه ٿئي ته ڪتا ٽوٽ سمجهي کائي وڃنس. واهه جو سماء ڪرڻ آئي آهين. چوري هتي به نٿا ڇڏيو، اڳئين جهان ۾ به. هتي به چوري، هتي به چوري. بيهه، اچي بابو گهوٻاٽو، توکي سڌو ٿو ڪرايان. اهو ڪيئن ايندو؟ ۽ ڏي ته حوال موالي، اڃا جيئرو آ ڇا پڻهين؟ پر توکان سوا رهي دنيا ۾ ڪيئن سگهندو؟ ڄاڻ موهه ڄاڻ هتي پهتو هن دنيا ۾. اوئي هو، شيطان کي ياد ڪر اڌ ڪلاڪ ليٽ ڪندو آ، هي ته بفور ٿو اچي. ڪٿي آ، ڪٿي آ ڇورا شيطان؟ اڙي اهو شيطان ناهي، اها سيٺياڻي آ سيٺياڻي. بابا، تون به پيالو پي هليو آهين ڇا؟ ها، صدقو وڃانء. پيالو ڇو ڪندس؟ مان اڃا پاڻ لاء گهوٽ به ڪونه ڳولهيو آ. ان جو مطلب ته اسان جيئرا آهيون؟ هائو پٽ هائو، اسان جيئرا آهيون، جيئرا. مان گهوٻاٽي مان گهوٻاٽي ٿي جيئري ٿي وئي آهيان. پوء واريو ڪر بابا، سيٺياڻي منهنجي قميص کنيو ٿي وڃي نه، منهنجا پئسا آهن. اڙي سيٺياڻي، هيء قميص واپس ڪر، واپس ڪر موهي. اچي وٺ. بوا، هاڻي اک ۾ ڪا ٻي اٿئي ڇا، جو ائين ٿو ڳالهائين مون سان؟ منهنجي اک ۾ هاڻي ته مٺل جانو آ، منهنجو پيار آ، منهنجو مٺل آ، منهنجي اک ۾ آ سهڻا اک ۾. قهر پوئي، تلڪڻيء جو روح پئجي وئي ڇا؟ امان، منهنجو مطلب آ، منهنجي ٻچن جي امان، مون کي ٿا ڪڍن. هي پوليس وارا مون کي ڊيڄارين ٿا. صوبيدار سوٽڙي منهنجي اکين کي جنهن مهل ائين ائين ٿو ڪري، مون کي خبر ڪونه ٿي پئي نڪ ڪٿي اٿس، وات ڪٿي اٿس، اکيون ڪٿي اٿس، مون کي ٿا ڪڍن. ڏتل، او ابا ڏتل، منهنجو مطلب آهي ته منهنجي ٻچن جا ابا، اسان برباد ٿي وياسين، اسان لٽجي وياسين. پوليس ڇاپو هڻي سڀ سون کڻي وئي. خبردار! هتي هينگو ڪرڻ تي پابندي آهي، ان ڪري قانون هٿ ۾ نه کڻو، نه ته صوبيدار سوتلي کي ٻڌائي توهان کي ٽيپ ڏياري ڇڏندس. ابا وڏا شيطان، مان هينگو ڪونه ٿو ڏيان، مان ته روئان ٿو. مان پنهنجي بابي کي تسلي پي ڏيان. منهنجو مطلب آهي ته جيڪي منهنجا ٻار ٿيندا نه، انهن جي پيء کي تسلي پي ڏيان. ٺيڪ آهي، ٺيڪ آهي، جلدي هڪ ٻئي کي حال احوال ڏيو ۽ ملاقات جو ٽيم ختم ٿي ويو آهي. ختم ٿي ويو آهي، ٿورو وڌاء ملاقات جي ٽائيم کي. ٻڌ 50 مون کي ڏي 50 تون کڻي آ. سڄي مهيني ۾ 100 مليا 50 توکي ڏيان. ڏتل، مان ڪوشش ڪيان ٿي ته توکي تڪڙي ڦاسي اچي. منهنجو مطلب آهي ته ڦاسيء کان بچايانء. هلو هلو ملاقات جو ٽيم ختم ٿيو. ڏهه منٽ ٻيا ڏي. ٺيڪ آ تون منهنجي پراڻي گراهڪ آهين انهي ڪري. ڏتل تون فڪر نه ڪر مون تنهنجي ضمانت وارو ڪم ڪري ڇڏيو آ. ملاقات جو ٽيم ختم هاڻي هلو. ڏينس 50. ڏتل مون وٽ ته اهو سو رپيو هو جيڪو مان هن کي ڏنو تون ڏيس ڀلا ڪجهه. ٻڌا انا واري مان ڪيئن ڄاڻان 20 رپيا ٻڌا. ٺيڪ آ هاڻي ٺيڪ آ. 20 منٽ ملاقات ٽيم جاري رکو. ٻڌ 10 رپيا ڏي بس 10 منٽ بيهندس. 10. اڙي بس منهنجو به مونڊ مٽائي ڇڏيو اٿئي. مان ٿي نچان. منهنجي ڇير ٿي روئي، مان ٿي نچان، منهنجي ڇير ٿي روئي. صاحب مڙئي دل پئي وندرايان. ٻڏي مرڻ گهرجي توکي. اڙي هن عمر ۾ اهي حرڪتون ڪندي توکي شرم نٿو اچي؟ صاحب هي بادشاهي شوق آهن. تون ڇا ڄاڻي ڪپڙي ڌوئڻ وارو ڌوٻي. اڄ دل ٿي چوي ته ڌنو ڌوٻيء کي مان هڻان گهوٻي. هيڏي هيڏي آ. مان صدقو وڃان حڪم ڪر منهنجا ڌنڻ سائين. اڙي ڇڏ زور ڏي. صاحب تون ڀي اڪيلو ۽ مان ڀي اڪيلي. اچ ته پرڻو ڪيون. پاڻ ۾؟ نه نه الڳ الڳ. اڙي ٻڌ گهوٻاٽا، سيٺياڻي ته توکي کڙ به ڪونه ٿي وجهي، اهو ٻڌاء ته مان تنهنجي شادي ڪنهن سان ڪرايان؟ سائين، هو ناهي سدورو ڌاڙيلو، پوء مون کي ان سان کڻي شادي ڪراء. اڙي مرد جي شادي مرد سان ڪيئن ٿيندي؟ مان نه مرد نه مائي، مان ته وچ تي آهيان. حياء ڪر گهوٻاٽا، مشڪرن جي ڳوٺ کي لڄايو اٿئي. تنهنجو بندوبست ڪرڻو پوندو، توکي مرد ڪرڻو پوندو. چلڪڻي، گهر ۾ ڪو ڪتو ٻلو ته ڪونهي نه؟ تو کان سواء ته هتي ٻيو ڪو نظر ڪونه ٿو اچي. تک ٻلا، ڀلا ڏي حوال، ڪهڙي خبر آندي اٿئي؟ چلڪڻي، کوٻاٽو ڪم کي کنيو ويٺو آ. چوي ٿو مواليء لاء چلڪڻي جو سڱ ضرور وٺندس، کٽ جو پاء. ۽ تون آ نه تون، تون ويهي تاڙيون وڄائجانء ۽ منهنجي گهوٽ جو اهنر ضرور ٿيجانء. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ، ڇو ٿي چلڪڻي اندر ساڙين. منهنجي قسمت ڦٽل هئي، الائي مت کسيل هئي، جو توسان پيچ پاتم. توکان وڌيڪ ته اهو انڌو صوبيدار ڀلو هو. مان سمجهي ويم، سمجهي ويم مٺل، توکان اهو شادي وارو ڪم ڪو نه ٿيندو. ڀلا مٺو، هڪڙو ڪم ته ڪر. هي اچي، هي وٺ رومال ۽ هي نه تون ٿوري ڇنڊ ڦوڪ ته ڪر گهر جي. الو، صبح کان مان ڪم ڪري ڪري ٿڪجي پئي آهيان. مان ٿورو آرام ڪيان ها. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. هاڻي عاشق ٿا گهرن جون صفايون ڪن. ها ڀاء سونهن جا ناز نخرا ته کڻڻا پوندا. نڀاڳا آستي. سال پورو ٿي ويو آ سال پورو کٽ جي مٽي به نٿا لاهيو. اڙي گهوڙا ري گهوڙا گهوڙا ري. چوچو ڇا ٿيو ڇا ٿيو؟ تعويذ تعويذ. پڪ پڪ مٺل اهي ننڍي ڀاڳي گهوٻاٽي جا ڪم هوندا. الا منهنجي ته زندگي ئي عذاب ڪري ڇڏي اٿئي. چلڪڻي تون ائين ڪر بوتل ۾ پاڻي کڻي آ. بوتل ۾ تعويذ ملائي ان گهوٻاٽي کي پياريندم ته کٽڙي مان کودي ٿي وڃي. ها ها اتي بيهه کڻي ٿي اچان پاڻي. هل هل خدائي سڻائي ٿين منهنجي چلڪڻي کي تعويذ ٿا هڻن. توکي ته تعويذ کي وجهان ٿو هن ۾ اندر بند ڪيان. چلڪڻي دعا ڪجانء عيد کان اڳ ۾ پنهنجي شادي ٿي ويندي. انشاء الله. هلي ڙي بندوق تنهنجو ٺڪ ٽس. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. منهنجا ادا لالو. او منهنجا مٺڙا ڀاء، هاڻي ته توکي پنهنجا زيور ملي ويا نه. چري ٿي جا، اهي جيڪي مليا سي هيڪوڻا مليا نه. تنهنجي مڙس چيو ته مان توکي ٻيڻا ڪري ڏيندس، اهي ٻيڻا ته کائي ويو. منهنجا ڀاء، مان توکي ٽيڻ ڏيندس، پر رڳو مون کي معاف ڪر. نه نه، تون صفا ششلي ڪني آهين، مان توکي معاف نه ڪندس. ادا لالو، مان مڙس کان سوا ڏاڍي خوش آهيان. او منهنجو مطلب آهي ته مان ڏاڍي ڏکي آهيان. ادا لالو، منهنجو ننڍڙو پتڪڙو ناسرو منهنجو مڙس ڪاٺ ۾ اٿئي. اسان کي بشڪ ڪر ڀاء. ٻاجهه ڪر ادي منهنجي ڀيڻ نياڻي ناهي الا ٻيو مڙس ڏيندوئي. الا ڪٿو ڏتل ۽ مهاري جا ٽيون مڙس ڪندي آ. مڙئي خير آ الا بخشي ڏيندوئي. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ منهنجي، تون مون سان گڏ هل ته ٻئي گڏجي هلي لاليء کان معافي وٺون. لاليء کي ڇڏيس. ته ڪو تون هلي ٿاڻي تي ٻه اکر لکي ڏي نه. هليا ٺيڪ آ، ٿاڻي تي هلون ٿا، مان توکي لکي ٿو ڏيان ته مون توکي معاف ڪيو. ائي ادا لالو، مان تنهنجو اهو احسان ڪيئن لاهيندس؟ سولي ڳالهه آ، مان توکي رستي تي هلي ٻڌايان ٿو ته ڪنهن جو ٿورو ڪيئن لاهبو، هليا مون سان گڏ. ڇو ڪري مان چيو ته نڪري نه اسان جي گهر مان، تون چور آهين، اسان توکي ڪڏهن معاف نه ڪنداسين، اسان تنهنجا کر ڪپينداسين، ها کر. لالو، جلديء ۾ پنهنجي پالٽي مٽائي وئي. لالو، هي ڇا ٿي رهيو آ؟ ڪجهه به نه، مون کي چئي پئي ته معاف ڪر، مون چيومانس ڪو نه معاف ڪندومانء، ها ۽ نرگهٽ ۾ چڪو چيائين، ها وات وجهي بيهرندومانء، ها. چڱو چيس، هل سگهڙ، نڪرڻ جي ڪر. ها نڪر، هل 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 نڪر، هل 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 نڪر، هل نڪر هل. اچي پي. مٺل پيارا، چيومانء ني ته هڪ نه هڪ ڏينهن تون منهنجو ٿيندين. وڻئي آهي نه؟ ڀڃ، منهنجا ته نصيب ئي ڦٽل آهن. ڀلا ٻڌاء ته هن ۾ آهي ڇا؟ اڙي هيڏي گهوٻاٽا، هن ۾ ستن ملڪن جو پاڻي آهي، ستن ملڪن جو. هن جي پيئڻ کان پوء ماڻهو ستين آسمان تي هوندو آهي. هاڻي تون پنهنجو اهو کڏي جيڏو وات کول ته اهو پاڻي وات ۾ تنهنجي هيئن ٺوش ڪيان. اڙي هي ڇا، منهنجي عضون جا نٽ بلٽ ڍرا ٿيندا ٿا وڃن. مان ته مرد آهيان، پوء باقي خضرن وانگر ڇو ٿو ڳالهايان؟ اڙي گهوٻاٽا، مان چوان ٿو سڌر، سڌر، نه ته مان توهان ٻنهي کي پٽي، پٽي، پٽي پاڙون پٽي ڇڏيندوسانو. اڙي هل، تون وچ ۾ نه اچ. ڇو نه اچان ڙي، ڇو نه اچان؟ ڏسان مون کي ڪير ٿو روڪي. وچ ۾ پاسي کان ٿي اچ. وري جيڪڏهن چرڪڻيء منهنجي لاء تعويذ ڪرايا اٿئي نه، هي جيڪي ڏسڻ وارا اٿئي نه، ڏسڻ وارا، پهرين قسط کان وٺي هن مهل تائين چلڪڻيء مون سان پيار ڪيو آ. هروڀرو پاڻ کي خوار ڇو ٿا ڪيو ابا؟ ڇا ڪندين پوء؟ ڇا ڪندين تون؟ ڇا ڪندس مان؟ اڙي ڪالر کان ڇڪي مٿي ٽنگي ڇڏيندس، ڄڻ هوٽل تي ڪڪڙ ٽنگيو پيو آ. يار ولو، تو ته مون تي وڏا احسان ڪري ڇڏيا. مان اهو تنهنجو ٿورو ڪيئن لاهيندس؟ جيئن ماڻهو وهنجڻ مهل ڪپڙا لاهي ڦٽا ڪري ڇڏيندو آ، ائين لاهي. ڇا مطلب آ تنهنجو؟ منهنجو انڊر اسٽينڊ اهو آ ته جيڪڏهن منهنجو تو ۾ ڪم پئي ته اهو ڪم ڪري منهنجو ٿورو فنش ڪري ڇڏجانء بس. اڙي انهيء ڏکي مهل ۾ توکي مٽن مائٽن کڻي ڦٽو ڪيو. ۽ انهي ساڳئي ٽائيم تي مان تو تي ٿورو ٿڦيو، ائين ٿڦيو مانء جيئن ڪچيء ڀت تي گارو ٿڦي ڇڏبو آهي. هاڻي وقت آيو ته تنهنجي وچان گرهه ضرور کڻندس. اڙي هتي ٻلو آهين ڇا جو وچان گرهه کڻندين؟ ڇا؟ برابر سچو آهين، پر ٻلا ڏچو آهين. يار ڪلو، هڪڙو ورڪ پروگريش، مطلب ته منهنجو هڪڙو ڪم ڪر. ٻڌاء ڇا ڪيائين؟ اونڌو سمهاري پٺيء تي تيل هڻائين يا سڌو سمهاري ڄنگهن جا ڪرٽ ڀڃائين؟ اڙي ڪلو، ڀلا ميلي ۾ تيل مالش ڪندو هئين ڇا؟ اڙي نه چريا، تو ۾ اڃا منهنجو ٻيو ورڪ پروگريش آ، معنيٰ تو ۾ ٻيو ڪم آ. اڙي چريا، تون ٻڌاء ته مان ڪم کي کڻان نه. تون منهنجو ڪم ڪونه ڪندين. ڇو نه ڪندس؟ تون ٻڌاء ته سهي، ڪهڙو مروٽو اٿئي؟ اهو جيڪو تنهنجو سان جي منڍيء جهڙو ٻوٿ آ نه، اهو بڇن سميت ڏي ته تنهنجو اهو ٻوٿ ميلي ۾ ٽنگي پئسا ڪمايان. هي منهنجو ٻوٿ آ، ڪو ڀوت ناهي جو مان ميلي ۾ ماڻهن کي ڊيڄاريندس. ولو مان سيريس آهيان، اصلي ڪم ٻڌاء. اڙي جيڪڏهن سيريس آهين ته مرين ڇو نه ٿو؟ منهنجو اهو مطلب آ ته هڪڙو داء قاتل سان ٿو ڪري. هيڏانهن داء هوڏانهن پيچ، هيڏانهن داء هوڏانهن پيچ، هوڏانهن داء هوڏانهن پيچ. منهنجي چوڻ جو اهو مقصد آ ته قاتل وارن وٽ وڏو مال آ. پئسو منهنجو، راند تنهنجي. نفعي نقصان ۾ اڌو اڌ. مون کي قبول آ، رک شرط. لڳي وئي شرط. جانور سپاهي منهنجو مطلب آ جان نثار سپاهي. يس سر. نه ڪو ٿاڻي تي ڪيس آ نه ڪو ڏوهه آ. اهي شيطان سڀ ٻڌل آهن ڇا؟ نه صاحب، تون ٻڌل ڪٿي؟ تون ته آزاد ويٺو آهين. سپاهي صاحب! مان تنهنجي مائٽن جي ڳالهه نٿو ڪيان، مان ته ننڍڙن ننڍڙن پتڪڙن شيطانن جي ڳالهه ٿو ڪيان. تون ڇو ٿو چڙين؟ صاحب اچي ويو. ڪير؟ شيطان؟ نه نه، شيطانن جي ناني اچي وئي. ڪٿي آ؟ ڪٿي آ؟ صاحب هوڏي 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 منهنجي مٿان ڪيڏي ٿو چڙين؟ ڪٿي آ؟ هو سامهون نٿي اچي. محترمه تون دير ڪري آئي آهين. ها صاحب دير ٿي وئي. ڪنهن تي فريادي آهين؟ صوبيدار سهڻا، حوال وٺندين ته خبر پوندئي نه. اهو سهڻو ڪنهن کي چئي؟ توکي چيم صوبيدار سهڻا. عيسيٰ، وڃ ٻه چانهيون وٺي آ. هن مون کي سهڻو چيو آ. سلام آ سگهڙ توکي. تو منهن تي صوبيدار کي سچ چئي ڏنو. الله مان ايڏو سهڻو آ پر اها حقيقت منهنجي زال به مون کي ڪڏهن ناهي ٻڌائي. مهرباني سگهڙ جو تو مون کي اهو سچ ٻڌايو. ادا صوبيدار، لالو ڏتل کي معاف ڪيو آهي. هاڻي توهان رڳو آزاد ڪيوس. وري ادا، ڪروڙن لکن جا ڪيس ٿا حل ڪيون، نه چانهه آ نه پاڻي آ نه ٻيڙي آ نه سگريٽ آ. معاف ڪجانء سهڻا صوبيدار، ادا وات مان نڪري ويو، زبان چم جي آ نه، ڪنهن نه ڪم جي آ. پئسن کي به ڏس، پر هيڏي مون کي ته ڏس. پئسا معاف اٿئي، تون آلي نال آهين، وڻئي ته ڏتل کي وٺي وڃ، وڻئي ته مون کي وٺي هل. وڻي ته تون به مون کي ڏاڍو ٿو وٺي هلائين. پر هڪڙو اڳ ۾ اٿم نه، وري توکي ڪاڏي ڪندس. ٺيڪ آ ته تون پنهنجو مڙس ڪاهي وڃ، منهنجو مطلب آ وٺي وڃ، باقي مان ڪڏهن ڪڏهن ناسون هڻڻ چانهه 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 پيئڻ ايندس. مهرباني سائين، مهرباني توهان جي، وڏي وڏي مهرباني. صاحب صاحب وردي ڏئي هوش ڪر هوش ڪر. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.